جي جي برزيليس سائنٽسٽ نشانيون، فارمولا ۽ ڪيميائي ايڪيويشن ڏنيون. مثال، هن ٻڌايو ٻڌايو هائڊروجن جي لاء ايڇ، آڪسيجن جي لاء او، لوهه جي لاء ايف اي، ٺيڪ آهي ۽ انهي کان سواء ڪلورين جي لاء سي ايل وغيره وغيره. Mendeleev father of periodic table Mendeleev کي پيار مان پيرياڊڪ ٽيبل جو ابو سمجهيو وڃي ٿو ڇاڪاڻ ته مينڊليف پهريون ماڻهو سائنٽسٽ آهي جنهن پيرياڊڪ ٽيبل کي ترتيب ڏني ۽ هن کوڙ عنصرن جون پيشن گوئيون ڪيون. تقريبن 63 مشهور عنصرن جي هن ٽيبل ٺاهي جيڪا ايٽامڪ ماس تي هئي اها ياد رکندا. مينڊليف کان پوء آرينس سائنٽسٽ هو جنهن ايسڊ ۽ بيس يعني تيزاب ۽ اساس وارو نظريو پيش ڪيو. آرينس چيو ته تيزاب هائڊروجن ۽ جڏهن ته بيس جيڪا آهي اها او ايڇ هائڊروڪسل پاڻيء ۾ ڇڏيندي آهي.